السلام عليكم ورحمة الله. هذا اليوم مع ميز ابرونتيساج المستوى السادس الصفحة 86 production de l'écrit. Très bien, donc عندنا le texte 1. Ils peuvent rechercher des informations supplémentaires sur un sujet qu'ils apprennent, jouer à des jeux éducatifs qui renforcent la leçon. B. Les élèves n'aiment pas aller à l'école s'ils ont l'impression de perdre leur temps. C. La technologie aide les enfants à rester motivés pendant le processus d'apprentissage. D. Lorsque la technologie est permise en classe, les enseignants ont la possibilité de laisser les enfants travailler à un rythme qui leur convient le mieux sans déranger les autres. Très bien. Donc التكست هذا تيهضرنا على البحث عن معلومات إضافية بالنسبة لأي موضوع اللي تيقراوه التلاميذ وكيلعبوا ألعاب تربوية وتعليمية اللي كترونفورسي يعني تقوي الفهم ديالهم للدروس اللي تيقراو. Les élèves التلاميذ n'aiment pas لا يحبون الذهاب للمدرسة إذا يعني s'ils ont l'impression de perdre leur temps. إلا كانوا كيحسوا براسهم غير كيضيعوا الوقت ما تيبغوش يمشيو للمدرسة. La technologie aide les enfants à rester motivés pendant le processus d'apprentissage. Donc التكنولوجيا تساعد الأطفال على يعني التعلم والمعرفة إلى آخره. D. هنا lorsque la technologie est permise en classe يعني ملي دخلت التكنولوجيا للأقسام les enseignants ont la possibilité de laisser les enfants يعني المعلمون والأساتذة يولوا عندهم القدرة على الإمكانية ديال يخليو الأطفال يخدموا بواحد الريتم بوحدهم يعني بلا ما يديرونجيو الآخرين. Très bien. Le texte 2 donc هنايا كخلاصة تيهضرنا التكست على الدور لو رول ديال لا تكنولوجي يعني الدور ديال التكنولوجيا في التعليم وفي المدارس. Texte 2. Lorsqu'il y a de la technologie dans la salle de classe, les parents et les enseignants ont plus de possibilités de communiquer entre eux. Donc هنا ملي كتكون التكنولوجيا في الأقسام إلا كانت في الأقسام غتساعد لي بارون الآباء والمعلمون على التواصل فيما بينهم. Ceci encourage une meilleure communication entre l'école et la famille. Donc هذا كيشجع على التواصل بين المدرسة والعائلة والأسرة. L'utilisation d'un blog en classe peut aider les parents à voir ce que leurs enfants apprennent chaque jour. وبطبيعة الحال يعني غادي يساعد على الآباء على يكونوا قادرين باش يعرفوا الابناء ديالهم اشنو تيديروا في الاقسام وشنو تيقراو في اليوم ديالهم الى اخره. يعني ملي تتكون التكنولوجيا حاضره في القسم يعني كل الاباء يتبعوا الوليدات ديالهم من خلال المنزل اشنو تيدير في القسم. Des applications permettent aux enseignants de rendre compte des comportements d'un enfant pour informer les parents en temps réel de ce qui se passe pendant la journée. دونك كتكون تطبيقات اللي كتساعد دوك المعلمون على يقدموا معلومات كومبورتمون يعني ما يتعلق بالطفل ويخبروا به الآباء ديالهم على ما يجري خلال يومه. يعني تيكون هنا التكست بصفة عامة تيهضر على الدور عاوتاني ديال لا التكنولوجيا في التواصل ما بين الآباء والأساتذة على الأبناء ديالهم. Très bien. J'observe et je découvre. Donc, la première question. À ton avis, ces textes donnent des informations ou relatent une histoire. Donc, nous avons des informations, معلومات ولا une histoire ولا تيعاودوا لنا شي قصة من طبيعة الحال. Donne des informations. Donc, هذا هو الجواب. Donc, بالنسبة اللي تيجاوبوا في ليفر كيكتفيو بدون دي زانفورماسيون هي اللي غنكتبو هنايا. ومن طبيعة الحال اللي تيبغيو يديروا اون فراز حيت اغلبيه لما قلناش كلشي ديال المعلمات والمعلمين تيطلبوا من التلاميذ باش يديروا اون فراز كومبليت. دونك هنايا اش غنقولوا سي تكست دون دي زانفورماسيون يعني بقات حتى سي تكست اللي غنعاودو صافي. دونك سي تكست
donne des informations. Très bien, la deuxième question. Quels sont ces types de textes? Donc, شنو هو le type ديال التكست هذا؟ من طبيعة الحال بما أنهم تعطونا des informations, donc غيتسموا des textes informatifs. Donc, ce sont des textes informatifs. Donc, التكست اللي كيقدم لنا معلومات كيتسمى un texte informatif. Très bien. De quoi parle chaque texte? Donc, كل texte على شي يهضر. بطبيعة الحال كما قلنا سابقا تيهضروا على لا تكنولوجي بجوجهم. Donc, les textes parlent de la technologie. نقدروا نقولوا dans la salle de classe, dans la classe direct. تكنولوجيا في الأقسام في القسم. Très bien. Je manipule et je réfléchis. Donc lis les textes. Que remarques-tu? Donc هنايا إلا قرينا les textes بجوج شنو الملاحظة ديالنا؟ بطبيعة الحال كنلاحظوا بأن هذا غير مرتب. يعني هاد التكست هذا ما مرتبش مزيان. دونك شنو غنقولوا؟ Je remarque que le premier texte n'est pas en ordre. إذا غير مرتب n'est pas en ordre. من طبيعة الحال إلا بغينا نرتبوه دونك هنايا راه غنقدروا نبداو هنايا لي زيليف نيم با لي على ليكول ما تيحملوش يمشيو للمدرسه الا يحسوا كيضيعوا راسهم كيضيعوا الوقت. لا تكنولوجيا ايد لي زونفون دونك التكنولوجيا عاونات الاطفال. هنا مثلا ملي كتكون تكنولوجيا كيقدروا يتواصلوا مع لي زونفون طرافاي كيقدروا يخدموا بواحد الريتم اللي بلا ما يبرزطوا الاخرين بلا ما يصدعوا الاصدقاء ديالهم. ويل بوف ريشيرشي دي زانفورماسيون كيقدروا يبحثوا على معلومات زائدة. دونك هنايا الا بغينا نرتبو نقدروا نقولوا مثلا هنا هذا واحد مثلا هذا جوج هذا ثلاثة نقدروا نديروا هذا أربعة باغ اكزومبل. Très bien, la deuxième question هنا quel texte donne des informations précises. دونك شكون هو التكست اللي كيعطينا معلومات اللي بريسيز يعني بدقة؟ هو الثاني لأن تيعطينا كيفاش لي زابليكاسيون كيفاش ان بلوغ يكون في القسم الى اخره. دونك لو دوزيام تكست دونك لو دوزيام تكست هنا لو دوزيام تكست qui donne des informations précises qui donne des informations précises. Très bien. La troisième question. Donc خاصنا نديرو بالنسبة للتكست الآخر خاصنا نديروه en ordre. Donc il faut مثلا نقولو il faut le rendre en ordre. Donc il faut
il faut mettre نقدروا نبدلو حنا كاع le texte en ordre. خصنا نديرو في الترتيب، وكما قلنا الترتيب راه هو هذا. نقدروا نقولوا هذا الاول، هذا الثاني، هذا الثالث، وهذا مثلا الرابع. Très bien, je m'entraîne, mets en ordre les phrases de ce texte informatif en les numérotant de 1 à 5. Donc نرتبوا هاد لي فراز هادو. من طبيعة الحال نشوفوا هنا il peut transporter des personnes des marchandises. إذا يمكن أن تنقل أشخاص وبضائع. C'est une machine volante ou aéronef avec des ailes et un moteur. donc هنايا هي آلة يعني كطير أو يعني تطير. aéronef هي في الطيارات avec des ailes donc بأجنحة ومحرك. l'avion permet de se rendre partout dans le monde. donc الطائرة يمكن لها تمشي أي مكان في العالم. l'avion a été inventé à la fin du 19e siècle 1890 par le français Clément Ader. donc هنايا الطيارة اخترعت في القرن 19. donc هذه إكس هي 10 و إكس وحدها 1 9 donc 19. elle était déjà utilisée lors de la première guerre mondiale. donc استعملت في الحرب العالمية الأولى. إذا هنايا غتكون هنايا لافيون الاختراع. إذا غنهضروا على الاختراع ديال الطائرة هو الأول. l'avion a été inventé à la fin تخرج في القرن 19. نقدروا نتبعوها c'est une machine volante هي واحد الآلة طائرة aéronef طائرة يعني بمساعدة المحرك الجناحين والمحرك. نقدروا نتبعوها مثلا l'avion permet de se rendre partout dans le monde. نقدروا نتبعوا هذه. إذا تخترعات هنا هي واحد التعريف ديالها واحد يعني آلة طائرة. هنا il était déjà utilisé lors يعني استعملت في الحرب العالمية الأولى. من بعد l'avion permet de rendre partout dans le monde تقدر تمشي لأي مكان في العالم. ومن طبيعة الحال راه كتقدر تحمل معها الأشخاص والبضائع. donc هذا هو الترتيب. très bien, je produis. mets ce texte dans le bon ordre sur une feuille ou sur ton cahier. donc هنايا خصنا نديرو هاد لو تكست دون لو بون اوردر. هنا الا قرينا لو تكست مثلا لا فراز الاولى ال غولي طونجي كازابلانكا يديسير لاراش. دونك كيربط ما بين طنجة والدار البيضاء. ومن طبيعة الحال مرورا بالعرائش قنيطرة الرباط اللي هي عاصمة المغرب. la ligne à grande vitesse inaugurée ce 15 novembre 2018 est la première du continent africain. donc هاد لا لين هذه اللي هي بسرعه كبيره القطار هذا باين كيهضروا على البوراق. هذا هو اللي كيربط ما بين طنجة والدار البيضاء. اذا بدا العمل ديالو في 15 نوفمبر 2018 هو الاول في افريقيا. une ligne de train très moderne. donc هنايا هذا العنوان غيكون هو الاول. دونك هذا هو اللي غنكتبوا الاول في الورقه. من بعد شنو نقولوا لا لين ا غراند فيتيس. دونك هنايا بدا في 15 نوفمبر 2018 غيكون هذا هو الثاني. او بيان نقدروا مثلا نقدروا نديروا هذه هي التروازيام. وهذه مثلا نديروا لو نو ديالو البوراق كيفاش تسمى على البوراق. ومن بعد غنديروا كيربط ما بين كازابلانكا طنجة او كازابلانكا. ومن طبيعة الحال تبقى لينا هذه. شحال كاير ديال الوقت يعني 2 سوايع و10 ديال الدقائق في بلاصة 4 ساعات و45 دقيقة. دونك هذا الاول هذا الثاني لو نو هو الثالث. هنا الربط هو الرابع. ثم هنا الوقت اللي كيدير هو الخامس. اذا هذا هو الجواب النهائي. الى هنا انهينا صفحة 86. الى الفيديو القادم. شكرا والسلام عليكم ورحمة الله.